حق ہو، اللہ ہو، حق ہو، اللہ ہو۔ جلدی جلدی گھٹو وے، کݙݨ دا گاہک متھے کینی لڳا، ہک گاہک اڄ آندا پئے، ہمت کرو۔ ڄل وے اوتری نامراد تڑوائی کیوں پئی؟ ڄل میں اڄ تیرا جنے دا مرݨا کڈھوینداں، ڄل۔ پیر سئیں ٻیٹھے۔ میں نہیں ویندی، اے پیر پہوڑ آیا۔ ڄل وے اوتری نامراد، پیر پنجویں والا پیٹر تے نہیں، اتنا ترٹھی پئی، اٹھی۔ پیر دی تسبیح دی گراری والی کار چلدی پئی ہے، کردار نہ پتہ کہیں وی۔ وے توری دی منہ والی، اپݨا کم ݙسا، کیا ہے تیکوں؟ پیر سائیں، اے ݙینہہ تاں ٹھیک ہوندی ہے، رات دا کترا مسئلہ کریندی ہے۔ بی بی، او رات دا کیڑھی عورت ہے جیڑھی مسئلہ نہیں کریندی؟ نہ نہ پیر سائیں، ٻیا سب کجھ ٹھیک ہے، ذرا رات دا لحظہ پاری میں گم تھی ویندی ہے۔ اے ہے تے رنڈ، ایکوں رات دا کون چا ویندا ہوسی، ایں بلا کوں؟ ابا پیر ہی تلاوݨا ہی، علاج کریندی تے علاج کر، اے تماشا کیا بݨائی ٻیٹھی توں؟ بی بی، ایندے علاج کرݨ توں ٹھیک ہے، میری صلاح منیں دی تے ایکوں کباڑ اچ ویچ۔ ابا اے میری سوہݨی شہزادی دھی ہے، کوئی ٹریکٹر دے پرزے تاں نہیں۔ اچھا پیر سائیں، اے مسئلے دا حل کریندو تاں ٹھیک ہے، نہ تاں میں رنڈ کوں گھیل ویندی ہاں۔ وے گندی دستیں دی منہ والی، میکوں میݙے موکل ݙس ڳئن، ایندا کیا مسئلہ ہے؟ اچھا پیر سائیں، کیا مسئلہ ہے، کیا ݙسیے سی؟ ہمسائیں دے جھنجھوڑ ہی دھاپن۔ ہیں؟ اے پیر سائیں کوں کیا ݙسے؟ بی بی، ونڄݨ سیت ہک کم کریں، حویلی دے کندھاں اچیاں کروا، نہ لوکیں دا جھنجھوڑ دپیسی تے نہ اے رات دا گم تھیسی۔ بھلا ہووے پیر سائیں تہاݙا بھلا۔ حق ہو، اللہ ہو، حق ہو، اللہ ہو، حق ہو، اللہ ہو۔ پیر سائیں، السلام علیکم۔ وے بدبو دا ماریا، طور تے تھی، کیہاں بیماری؟ پیر سائیں، اے 10,000 تہاݙے واسطے انعام ہے، ہک کم کر ݙیو میݙا۔ وے پولیو دے منہ والا، جھنجھوڑ توں ہی دپیندا رہ ڳئیں کیا؟ میکوں میݙے موکل ݙس ڳئن۔ پیر سائیں، جے بدمعاشی والی ڳالھ ہے تاں اے 10,000 تہاݙا کائنی، جھنجھوڑ تاں تساں ہی دپیندے رہ ڳیو۔ میں ونڄ علاقے والیں کوں ݙسینداں۔